دوستو، نعمان شہزاد میکوں اسلام آباد اچ ملݨ آیا وتے۔ ابو آکھے بھئی سالن میں آپ پا کے ݙیساں، ماشاءاللہ۔ واہ، اڄ غنی بھرا مل ڳئے۔ حالے ݙینہہ نہیں ابھرا تے ݙیکھ گھنو، جوان دے ناشتے تیار تھی ڳئے، ٻہہ ڳئے ناشتہ تے۔ ناشتہ تیار تھی ڳیا، اللہ دے حکم نال ناشتہ تیار تھی ڳیا۔ میں نکلدا پیاں۔ اللہ خیر کرے، اللہ خیر نال نیڑی آݨی، جلدی آویں۔ الحمدللہ خیریت نال میں گوشت والے بھائی کول پہنچ ڳیا۔ مستری صاحب دی فرمائش ہے بھئی گوشت گھنݨا ہے وݙا تے گھنݨا ہے اسے جا تے، ٻیا کتھاؤں نہیں گھنݨا۔ بڑا ہی مشہور پھٹا ہے گوشت دے تے چنجڑی موڑ، ٹھیک ہے، مین روڈ دے نال چنجڑی موڑ تے اے اڳاں ویندا پیا روڈ 87 چک۔ تازی آئی پئی ہے شاید۔ بیٹا کیویں لائی پئے کلو ٹماٹر؟ ٹماٹر 80 روپے کلو۔ 80 روپے کلو۔ پرانا تو نہیں ہے؟ النور سویٹ بیکر توں گھن گھننے ہیں کشے بسکٹ، بسکٹ لازمی گھننے ہیں بھائی، یار بسکٹ لازمی گھننے ہیں۔ السلام علیکم سر، بسکٹ دا کیا ریٹ ہے؟ بسکٹ 480 روپے کلو۔ 480 روپے، اچھے والا ہے؟ جی ہاں۔ اچھا، ماشاءاللہ۔ اور خیریت ہے؟ شکر ہے، صحت ٹھیک ہے؟ ماشاءاللہ۔ مستری صاحب، تیری فرمائش پہنچ ڳئی ہے۔ الحمدللہ، سامان سارا مکمل تھی ڳئے۔ غنی بھرا۔ جی، جی۔ میݙے سبق دا بہت چر تھی ڳئے۔ توں ویسیں ہݨ؟ ہاں، میں سبق تے نکلݨا ہے۔ اچھا، وت ونڄ۔ سبق توں والا وت شروع کریسوں گیم جیڑھی ہے۔ چلو، ٹھیک۔ اڄ بہت مزے دی ݙیہاڑ ہے، سارے بندے پہنچ ڳئے۔ سارے پہنچ ڳئے، کوئی عارف کو نہیں آیا۔ السلام علیکم دوستو، ٹھیک ہو؟ صحت طبیعت ٹھیک ہے؟ اللہ دا شکر ہے، میں ٹھیک ہوساں۔ تساں ٹھیک ہوسو، اللہ خوش رکھے، وسدے رہو۔ سامݨے کم اڄ شروع ہے چھتاں دا، سارے دوست، سڄݨ، یار، بھرا سارے آئے کھڑے ہن۔ اللہ دے حکم نال کم اڄ شروع ہے۔ عمر فاروق بھائی سویرے ڳیا ہئی وݙا گوشت گھن چنجڑی موڑ تے۔ اتوں آئے، وا پڑھاوݨ ڳئے، گھنٹہ ݙیڈھ پڑھا کے ہݨ گھر آ ڳئے۔ ہݨ کم شروع نال کریسی دوستاں دے۔ اڄ ونکار ہے تے چھتاں دا کم شروع تھی۔ اودیاں ودیاں دادے واسطے۔ فلزا۔ اوئے خیر اوئے، شیر ٹکرائے۔ ماشاءاللہ، سݨاؤ، کیویں حال ہے؟ خیریت ہے حسن؟ ساݙا ہاؤس نمبر جی چیک کرو۔ 216۔ ہائی 216، بھلے تو نہیں؟ نہ، نہ، 216 ہے۔ حسن بھائی ہوراں 24 ماڈل کڈھائے، ہونڈا سی ڈی، چیک کرو شیپ۔ پیاری شیپ ہے یار۔ ہاں، ویسے بھی میں کݙاہیں کوئی اتنا بڑا ناشتہ نہیں کیتا، صرف چاہ پینا، لیکن اڄ چاہ بھی نہ پی سڳا۔ 10 the time تھیندا پیا، ہݨ چاہ ملی ہے، ہݨ تھوڑی جی چاہ پینے تے کم شروع کرینے۔ دوست بڑی محنت کریندے پن، عبدالرؤف بھائی نال لڳا کھڑوتا ہے۔ الحمدللہ جی، گارا تیار تھی ڳئی ہے، کافی محنت کریندے پن بھائی ہوراں نا۔ تے گارا ڈھیر سارا ہی ݙیکھ گھنو، حالے مٹی بھی ڈھووݨی ہے تے اُتے بھی رش لڳا ہویا، اڄ کافی رونق لڳی ہوئی ہے۔ پہلے جیڑھی ہے نا مٹی اُتے سٹیندے پن، تھوڑے تھوڑے تنکاؤ ݙے کے تلے کلی، اے ݙیکھو کلی وچھی پئی ہے تلے، تاں اُتوں پہلے مٹی تھوڑے تھوڑے سٹیسن تے بعد جیڑھا گارا بݨا پیا او سارا گارا لیسن انشاءاللہ۔ مٹی اساں کل ڈھواوݨی ہے، لیکن کل ڈھواوݨ والے آئے نہیں، تاں مٹی بھی نال ڈھوݨی پئے ڳئی ہے تے تازہ تازہ مٹی اُتے چاڑھݨی پئے ڳئی ہے۔ نعمان شہزاد تک زیادہ انتظار تو نہیں کرنی پڑی؟ جی نہیں، انتظار تاں کوئی نہیں کرݨا پیا۔ لیکن اگر واٹس ایپ تے رابطہ ہوندا نا، اساں تہاکوں فوری طور تے چا گھنوں۔ اچھا، ساݙے بھتیجے ہن نعمان شہزاد، اسلام آباد رہائش ہے تے ساݙے کول آئے ہن، بڑی محبت نال، سانوں بہت زیادہ خوشی تھئی تہاݙے آوݨ دی۔ میں نوٹ کیتا ہے بھئی کچھ دوست ساݙے ناراض ہن بھئی، فاروق دے کم چیک کرو، اتھے کم شروع تھی پئے، پھردا ودا ہے۔ میکوں بھیجا ہی نہیں، جیڑھا فجر نال کم تے نا، بہت زیادہ کم ہے، میں لیٹ تھی ڳیا کافی۔ تو بڑا سفر ہے جتھاں تک گوشت تے بھیجے، میں تو سمجھی ودا میں نال ہے۔ ہاں، ہاں، 15، 16 کلومیٹر تو ہے، 20 کلومیٹر۔ سفر زیادہ آئی۔ 20 کلومیٹر ہے۔ اوئے، تیں ساݙے نال کے کیتی ہے؟ کیا کیتے؟ توں جو ودا، توں ودا ناویں۔ اللہ دا بندہ، ݙس کے تے بندہ ویندے، بھئی میں کنے ویندا پیاں، ݙس کے تے ویندا۔ بس تیکوں پتہ ابا ݙنڈ کھتیا، پھردا ٹردا ودا، میں مال پلینا تے وت تھوا تے راہ ڳیاں۔ دوبارہ چاہ دا سلسلہ شروع کریندے پئے جو جوان ڳئے تھک تے۔ گارا ݙیکھو، ماشاءاللہ بہت زیادہ گارا بݨایا انہیں یار، ہمت ہے۔ الحمدللہ جی، اتھے سالن تیار تھیندا پئے، اتھے تازہ تازہ روٹی تیار تھیندی پئی ہے، کیونکہ روٹی the time بھی تقریباً نیڑے آ لڳے، لیکن آدھن کم کر کے اساں روٹی کھاسوں۔ اڄ ساݙے نصیب نال سورج بہت سخت نکلے، گرمی تھیوݨ لڳ ڳئی، حالانکہ موسم چینج تھی ڳیا، لیکن گرمی تھیوݨ لڳ ڳئی ہے۔ تو میرا موٹر سائیکل تو ٻاہر نکلا کونی، عبدالرؤف بھائی دا تے مستری صاحب دا موٹر سائیکل کھڑوتا ہے، گرمی تے انہاں کوں پہلے چھاں تے کھڑینے ہیں۔ الحمدللہ جی، لپائی شروع تھی ڳئی وے۔ ملک گارا بٹ اچ گھتی آندے تے کھڑا ہی اڄ وت فل گرم تھی آندے۔ کاوڑا بہوں کھڑا ہوتا ہے۔ چلو بھائی، ݙیو، بسم اللہ پڑھو ݙیکھاں۔ تلے فٹ کریندے پئے، اُتے کھڑسی یاسین بھائی۔ ماشاءاللہ، محمد احمد آیا ہوا ہے بھائی۔ ماشاءاللہ، شکر ہے آ وڑا ہے میرا سوہݨا پتر۔ روٹی کھا چا۔ وت تفریح ختم تھی ویسی، وت سکول لڳا ونڄے۔ تساں یقین کرو بھئی، اسلام آباد توں نعمان شہزاد آیا ودے، ہک گواہ ہے، اڄ غنی بھرا مل ڳئے۔ فجر دا نظر آندا پئی؟ نہیں جی، غنی بھرا واقعی ملا ہوئے۔ زبردستی فجر دا پکڑ کنے نے، وت جیلے کم ݙیہدے نا بھئی، تاں ٻہوں بھاری کم ہے تے 15، 20 ڄݨے وت ڳیا۔ وت کہلے اتھے ونڄ ٻاہندے نالے تے، کہلے کھالے تے، کہلے کتھائیں ونڄ ٻاہندے۔ ماشاءاللہ جی، ہݨ ݙیکھو، اے ہے لیپا جیڑھا اتوں آندا پئے۔ تے اے ہے کم مشکل جو غنی بھرا اڄ ملا ودے۔ مستری صاحب، تیکوں پتہ لڳے؟ ہاں۔ ہیں؟ کیوں؟ سارے آہدے یار، جتنے ساݙے ویور ہن، جتنے ساݙے سبسکرائبر فالوور ہن، آہدن تساں غنی بھرا توں کم کریندے، آپ نہیں وے کریندے۔ اللہ دے بندے، اساں سارا کم کریندے ہیں۔ غنی بھرا جیلے کو ذرا کم دا وزن آوے تاں گھروں نکل ویندے، بھڄ کے ٻاہر ونڄ ٻاہندے۔ جیلے وزنی کم آوے تاں غنی بھرا دی بکری۔ مستری صاحب، کیا کہی؟ غنی دے جیلے کم زیادہ ہووے تاں بکری بوک ویندی ہے۔ بکری بوک ویندی۔ ہݨ سݨ گھدا وے، ہݨ رڄے وے، آہدے جو آوے تساں کم کریندے وے، کم نہیں وے کریندے تے غنی بھرا کریندے، سݨ گھنو اڄ۔ نہیں، غنی بھرا کونی۔ حالے واپس نہیں آیا۔ 3 گھنٹے تھی ڳئے ملا ودے۔ کوازے تے کلھا کھڑوتا، کلھا ٻاٹے گھن کے اتے ݙیندا کھڑوتا۔ آہدے او کم نہیں کریندا، ݙیکھ گھنو۔ اڄ سارا ݙینہہ کتھاں رہی ہیں؟ تاں پھردا ٹردا۔ نہیں، اچھا، ایمان نال ݙس، اڄ پھرݨ ٹرݨ دی ݙیہاڑ ہائی سہی؟ کیوں؟ میں توں جیلے کم نہیں تھیندا، میں کیوں کھڑاں؟ یار، بندہ پاݨی تاں ݙیندا رہندے، جیویں اڳے پاݨی ݙیندا رہنا۔ ہݨ الحمدللہ ڈھیر خدمت نیم کر کیتی۔ اچھا، ہݨ روٹی کھوا۔ ہݨ روٹی کھویندا پیاں، پاݨی شاݨی، وت چاہ the time تھی ویسی، حالے تاں کم ہی ڈھک پئی ہے۔ یار، تیں چنڳی نہیں کیتی۔ ہاں نا۔ ہیں؟ روٹی کھادی آوی؟ کا، میں روٹی کھادی کھڑی۔ اے پہلے کھادی کھڑی بس۔ جیڑھے کوں روٹی نہیں ݙیوݨی۔ پہلے کھادی کھڑے، ہݨ کم والے بندے پچھے روٹی کھاندے بندے۔ اے پہلے کھادی کھڑے۔ اس وجہ توں کھادی ہے۔ زیادتی ہے، زیادتی ہے۔ میں روٹی اس وجہ توں کھادی ہے۔ میݙا حق بݨدا، میں ماں نوں پہلے کھواواں یا تیں پہلے کھواواں؟ میں پہلے کیوں کھادی ہے؟ میری ڳالھ تاں سݨ۔ پہلے میں کیوں کھادی؟ میں آکھیا جیلے او لاسن نا، انہاں کوں آرام نال تسلی نال۔ بعد وچ کھادی ہووے نا، میں او آرام نال کھوا کے انہاں نے بعد وچ کھا۔ تیں پہلے کھا گھدی۔ اے بیکار بندہ۔ بہتر ہے، بندہ بیکار نکلا۔ نہیں تے کم کرݨ والے بندے دا احساس نہیں نہیں کیتا نا۔ ایکوں کم والا کوئی نہ، ایکوں صرف اپݨا۔ میں تہاݙے اتے ہݨ جانور دے سوال۔ ماشاءاللہ جی۔ ماشاءاللہ یار، روٹی کھاندے ویلے ویڈیو حافظ صاحب یار نہ بݨائی کر۔ آئے ہوئے، بسم اللہ اے شاہ صاحب، بسم اللہ، کیوں نہ بݨاواں؟ اے اچھیاں یاداں رہ ویسن، سارے سڄݨ، سارے دوست، سارے کم تے آئے ہن، اے یاداں رہ ویسن لالا۔ ماشاءاللہ، ابو پورا پتیلا سالن آلا اتھائیں گھن آئے۔ آپ میں پا کے کھویساں جی۔ مبارک ہووے۔ خیر مبارک، خیر مبارک۔ ڈھگ ڈھگ مبارک ہووے۔ ڈھگ مبارک، خیر، خیر۔ ہݨ مینوں کو راضی کریسو؟ تیکوں کدے مستری کوں کرݨا پوسے۔ مستری ݙیوے لاتھا، او ٻیٹھے چھت۔ نہیں لاتھا۔ ہاں۔ ایندا علاج کرینے۔ ماشاءاللہ، نعمان انجوائے کریندا پیا نا؟ جی، جی، بالکل انجوائے تے کریندے پئے۔ اچھا، ڳنا مزے دا ہائی سہی؟ جی، بالکل، بڑا مٹھا ہے، غنی بھرا پاٹ ݙتے۔ جی۔ اچھا، شہر اچ راہوݨ والا تے اے مسئلہ ہوندا، ݙٹھا وے، اتنا خوش تھی ڳئے نے اتھے جیلے نعمان پہنچا، نعمان شہزاد باغ و بہار تھی ڳئے، ڳنا کھاندا، ٹردا پھردا، چھت تے ماحول انجوائے کیتا۔ گاؤں دی جو سادہ کھلی آب و ہوا ہے۔ دوستو، نعمان میݙے مسات دا پتر ہے۔ تے اے فیصل آباد رہندن پنڈی، ساکوں ملݨ آیا وت، تریجھی چوتھی ݙیہاڑے چاچا نوں ملݨ آیا، بس ساݙے روح تھی ڳیا، سویرے عمر فاروق بھائی چاہے، آ ساݙے کول راہسی، میکوں آکھیس، چاچو میکوں ڳنا بھن ݙے، میں ڳنا کھاں، میں ڳنا بھن ݙتے، ڳنا کھاندا ٻیٹھے۔ الحمدللہ، الحمدللہ، چھتوں والا کم مکمل تھی ڳیا۔ غنی بھرا کوں مبارک ݙتی نے، عبدالرؤف بھائی کوں مبارک ݙتی نے، ساݙی امی جی کوں مبارک تھئی ہے، ٹھیک ہے، مبارک ݙتی نے، ابو کوں، سارے ماشاءاللہ بہت زیادہ خوش ہن۔ اللہ دا لکھ لکھ شکر ہے، اللہ سائیں تساں سارے دوستاں کوں خوش رکھے۔ غنی بھرا کوں مبارکاں ݙین، ریہا ملا وے اڄ سارا ݙینہہ۔ اے پکی ٹھکی ڳالھ ہے، باقاعدہ گواہ ہے۔ ساݙا ویور، ساݙا سبسکرائبر، ساݙے نال محبت کرݨ والے، ساݙے قریبی رشتہ دار، اسلام آباد توں آیا ہویا بندہ تاں ہݨ کوڑ نہیں مریندا۔ چلو میݙے تے تہاکوں اعتبار نہیں آندا پیا، ملا رہیا، سارا ݙینہہ کم نہیں کیتا۔ میں گھر ہوں نا، میں کیا کروں؟ ہݨ ساکوں اجازت ݙیسو، بائے بائے، اللہ حافظ۔